баъзеҳо савол медиҳанд, мегӯянд, ки мо дар хориҷа ҳастем, хоҳ дар Русия ё дар Аврупо бошанд, метавонанд закоти молашонро интиқол диҳанд ба ҷойҳое ки ниёз доранд, масалан ба Тоҷикистон ё ин ки ба Афғонистон, ба онҳое ки фақиру мискину ё ин ки қарздор ҳастанд. بله شیخ الاسلام رحمت الله علیه گفته که یجب صرف الی اصناف ثمانیه این کانوا موجودین. واجب است که زکات رو به همین 8 گروه تقسیم کرده شد اگر باشن و الا صرفت الی الموجود منهم. اگر نباشن مثلا یک طایفه هست خلاص از می 8 گروه یک گروهشون است به همونها داده میشد. اگر نباشه در همین کشور و نقلها الی حیث یوجدون، واجب است که نقل کرده شود زکات به هر کجایی که آنها وجود دارد. مثلا در امریکا زکاتگیرها کم باشند انتقال دهند به تاجیکستان یا به فقرای مسلمان های مثلا که در مهاجرت مهنتی در روسیه قرار دارند. مثلا همین خیل از این کشور به این کشور نقل کردن زکات اجازت است، محتاج در کدام کشور باشد. تؤخذ من اغنیائهم و ترد علی فقرائهم، از بایهای مسلمان ها گرفته به کمبغل های آنها داده میشد در کجایی که نباشند.